يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿيو بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد شريعت جي ٿي جمع محمد جا ڪيڏي ته مجمع آيو. پهريون ته مان توهان کي مبارڪ ٿو ڏيان اڄ توهان ڏينهن جو جلسو رکيو. نه ته ڏينهن جو جلسو ڏکيو آهي، رات جو سڀ کان سولو آهي. خبر اٿو سبحان الله جي معنيٰ ڇا آهي؟ سبحان الله جي معنيٰ الله پاڪ آهي. ڇا کان؟ کائڻ کان، پر ڏينهن جو سائين هي به ڪم آ، هي به ڪم آ، لنجاري به وڃڻو آ، عادلپور به ڪم آ، گهوٽڪيء ته مونکي ضرور وڃڻو آ، سکر ڊاڪٽر اڄ سڀ ڪم ڇڏي محمد جو ذڪر ٻڌڻ آيا آهن. ڏاڏا نٿا چئو سبحان عاشق رسول ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ڇو ته نبيء جو ذڪر ئي عبادت آ. اها جاء ڪهڙي آ جاتي مٺي محمد جو ذڪر نه آدم عليه السلام جي توبه ۾ مٺي محمد جو ذڪر آ نوح عليه السلام جي ٻيڙيء ۾ مٺي محمد جو ذڪر آ عيسيٰ روح الله جي بشارتن ۾ مٺي محمد جو ذڪر نبين جي زبان تي مٺي محمد جو ذڪر عالمن جي زبان تي مٺي محمد جو ذڪر شاعرن جي زبان تي مٺي محمد جو ذڪر آسماني ڪتابن ۾ مٺي محمد جو ذڪر رب ٿو چئي ورفعنا لڪ ذڪرڪ سهڻا ڪائنات ۾ قدم نه رکئي سڄي دنيا مان رب تو محمد تي مست ڪري ڇڏي. نعري تڪبير شان محمد مصطفي. اسان کي هر شيء محبوب جي صدقي ملي، جان ملي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد، خدا جو قسم اسان کي رب مليو محمد جي صدقي مليو. راجا نه ٿا چئو سڀ روزا سڀني کي مليا رمضان اسان کي مليو. ڪتاب سڀني کي مليا قرآن اسان کي مليو. ڏينهن سڀني کي مليا جمعو اسان کي مليو. راتيون سڀني کي مليون شب قدر اسان کي ملي. خدا جو قسم نبي سڀني کي مليا پر نبين جو سردار مٺو محمد اسان کي مليو. پاڻ فرمايو عمر لبيڪ يا رسول فرمايو مبارڪ اٿئي يا رسول الله ڇا جي؟ فرمايو نبي سڀني کي مليا پر نبين جو سردار محمد پاڪ آهي. نٿا چئو سبحان الله الله اڪبر اچائي ڇا ٿو چئي بنا حب حبيب جي بندگي بيڪار. يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار تنهن مان بهشت ئي بيزار جنهن جو عشق ناهي عربيء سان پڙهيو پڙهي جان سڀ ڪنهن سور جو ميم رکجانء من ۾ پر الف تنهن اڳيان. ميم کان مراد آ مٺو محمد، محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش محمد ان کي چئبو جنهن جي عرش وارو رب پاڻ ٿو تعريف ڪري. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، سبحان الله جو ته حديث پڙهان. مزو نه ٿا ڪيو ڏاڍا. عمران خان هر شي تي ٽيڪس هنيا پر سبحان الله تي ٽيڪس ڪانه. نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. منهنجو وقت واري جنت ڏکي آ. الله جي جنت آهي. دعا ڪيو جي عرب نار ۾ گڏ ٿيا ان ئي جنت ۾ به گڏ هجون. ڏاڍيان نٿا چئو. وزير اعظم چيو نه پهريون ڪهڙو اعلان ڪئي جي ملڪ جي ترقي چاهيو ٿا ته ليٽرين مون سان. سچ چئو سچ. ڀٽائي ٿو چئي ڪيچان ڪيچي آيا. هي پڻ ڪيچ وري ٿو چئي مينهون پالو. وري چئي ڪڪڙيون پالو. پيا پڇن. وري چئي ڀنگ پوکيو. آيو ئي ڀٽائيء جي درگاهه تان آهيان. ٿو پوليس اچي ڇاپو هنيو هڪڙو ائين ڀڳو هڪڙو سنڌيائي نه ڄاڻ عربي پيا پڇن. مري ڪوڪ. ننڍڙي ٻار جي خبر ٿئي، بابو ننڍي هوندي مري ويو. پر منهنجي اڳيان تن شل وائي ونگي نه ٿي. حضور فرمايو مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ جو حصو. حديث ٿو پڙهان. پاڻ فرمايو الا ترضيٰ واحد من امتي في النار منهنجو هڪڙو امتي جهنم ۾ مان راضي نه ٿيندس. سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد ڪو راضي ٿي. سمر جنين ساڻ ۽ هوت به حمايتي تنهنجو، کڻي شفاعت جو جهنڊو هٿڙن ۾ پنهل ايندم پاڻ. ايڏي شان وارو نبي، ايڏي عظمت وارو نبي، حضور جي هر ادا نرالي آ، هر ادا. محمد جي دين ۾ ڪامل. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون ذري هيڏي پستيون جهڙو ڪرڪيٽ به ٿو کيڏي. حرام جو ماء کي سمهڻ ڏي. پر امان ٿي چئي حضور منهنجي پيٽ ۾ اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو. عاشق رسول ڏاڍا ٿيا. پٿر تي قدم رکان ته پٿر اٽو بڻجي. مان جبلن ۾ ٻڪريون چاريان پٿرن مان آواز. بشريٰ لکجان آمنه، آمنه مبارڪ تنهنجي پيٽ ۾ اجن جو سردار، پوڄن جو سردار، نورن جو سردار، عرشن جو سردار، آمنه اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجان. ڏاڏيان نٿا چئو سبحان الله زور سان. چي ته پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنن پڻ پني پڻ ٿڪن ۽ کانگهارن ۾. جڏهن سائين مراد علي شاهه ٻانهن جو ٻڌي نه نڪرو مري ويندؤ نه نڪرو. نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زمار کي آ، نه چپي کي آ، نه ٽپي کي آ، حاجي تون رهبر جي دعوت تي اچڻ وارا قسمت جي خبر.